Habib Jalib, Baloch, General Secretary, Markaz General Secretary, Balochistan National Party. Waja ramo washat kare. Waja goshuma main holi jusne ki Baloch Qaumi Tehreek ke johd maziye ya vastige dohran nisbata Maruchi ko ya ushta tha. Man ame goshak looting ke johd kya yar milli ajui johta goshta kane ya milli democratic johd goshta kane jumbish goshta kane. Maruchi agar vastige wahada چارک بی بی یہ جو تا مزن پیشرفت بوتا یہ پیشرفتہ میں کیفیتی لحاظہ کچھ تک کرنے کے مزن پیشرفت بیتا اور کمیت لحاظہ دے مزن پیشرفت بوتا اور اسی طرح سیاسی و نظریاتی و فکری جھولان کی دیا تھا اور اسی تک و پاناد دے ملی یک شکل اختیار کرنا گائیں مثلاً ار جائے کہ بلوچی پاکستانی تو کا استیں یا دیگر دماغا بلوچ استیں یہ جمبش عہدہ دے وتی تاثیر آتا
داشتہ اور داشت کا نگائیں پمیش کا ایک گوشت بوتہ کند کی جنبشتہ پیشرفت بوتہ جنبشتہ پختگی آئے گند سیاسی شعور آئے گند بلوچ محلو کے تا اور اسی گشتر امکان استے ہیں کہ ایک جنبش انٹرنیشنلی یعنی بین المللی سویام وتی تاثیر آتا دور بدینت بلوچ کمپرس تھی کمپرس جماعتا مگندے تمہارا مزنے دوسرے جماعت درابا کہ آپ پارلیمانی سیاست کنا این چھے کشو میں جماعت ہیں بلے مگندے کہ مروشی شو میں جماعت بائیکاٹ ہیں پارلیمانی سیاستا چھے لیکن ما دین تر اچھے گندے کہ یہ بائیکاٹ بلکل غیر پارلیمانی سیاست نیم گا رو یا پارلیمانی سیاستا دائیت لیکن دا اما اے پارٹی کے بلوچتہ نیشنل پارٹی گوشک بیت اے دے اما تھی وگیں بلوچ ملت پالے گلانی پیما یا گلے ہستے اور اما اے پارٹی اہداف کے میں آئین ایمز اینڈ آبجیکٹ گوشک بی میں آئین و منشور و اہداف کیا آئین تھا نوشتینت میں راو راو بنتا آئین تھا نوشتینت میں سیاسی حکمت عملی و طریقہ کار جوڑش تھا آئین تھا گندک بی اگر شما بگن دیں آئی تھا ما جہد مختلف قسمانی سرا یقین داریں تھی وگے قسم کیا آئین تھا پارلیمانی جہد ہستے غیر پارلیمانی جہد ہستے آئی تھا پرامن مبارزہ دے ہستے ہیں آئیں تا غیر پور رامن مبارزہ دے خورنت اور جو ہوتے ہیں اما تمام قسم کے وقت و آلات گشتے ضرورت پا اور ماں ہمیں گوشک لوٹیں کہ جو ہوتے قسم نہ ایجاد کنک بان نہ وام زورا گبان تو دگر نیمگاشے نکل کنک بند جو ہوتے قسم کے ہستے ہیں دراصل مبارزہ تہا جو ہوتے تہا وقت و آلات زمانے ضرورتانی مطابق یک جہد قسم جہلا رہو اور دیگر جہد قسم سرفیز کے دیما کہت اما جہد قسم کے دیما کہت آئیں اچھے ہمیں عذاب کی استان ہمیں گل کی استان پارٹی کی استان آئیں اچھے وطی شہوری ازار کنند آئیں را انگلیسی تو کا پولیٹیکل ایکسپریشن آف دیٹ فارم آف سٹرگل کشند کہ اما جہد قسم اچھے سیاسی اظہارات کنند ما سمجھیں کہ وقت و آلات روشنیاں کہ وعدے کہ ما الیکشن آشے بائی کارٹ کو اما وعدت کہ آئی آشے ایک ملی ڈیموکریٹک ریولوشن یعنی انقلاب امکانات استتا تھی وقت پاکستان تا جنرل پرویز مشرف خلافہ ڈیموکریٹک پبلکم اوشتو کتا وکیل اوشتو کتا بلوچستان مبارزہ تو یک خاص مقام داشتا گتا پشتون دے اسے ذرا راضی بوتا گتن کیا میں مبارزہ تا یک نیک شکلہ واتی بہرہ بھی دین سندھ تا دے بغاوت بوتا گا اور نواب اکبر خان بکٹی شہادت رندہ بالاج مری شہادت رندہ پدا کے بے نظیر بٹو شہادت بوتو تھی وگے پاکستان تا یا کیا میں وڑے آلات پیدا بو کہ ماں ہمیں گشت کو کہ نو کیسے پاکستان تا انقلاب امکانات گشتے رستے پمیشکا ماں بائیکاٹ کو پمیشکا ماں بائیکاٹ کو بلوچستان تا آپریشن بوا گا ہزارانی تعداد بلوچ فرزند گا رہا تھا اوشنا کیستے گم گمسار کنک بوتا گا ٹارشن کیمپانی توکا تھا تو آمی آترا بلوچتان سائل و وسائل پولو لوٹ کی گشتر کنک بوتا گا شما دیست کرت کو کہ گوادر میگا پروجیکٹ نامی سرا ہزارانی اور لکانی پنجابی یا مواجران آباد کنک اور میں زبان دو دو ربیدہ گو ثقافت و لبزان کو شاعری اور میں تہذیب و تمدن ختم کرنے کے خاطر ایشا مزن پروگرام ایشا داشتا تو یہ تمام آلاتان روشنیاں لازم ات کہ ماں اما وحدہ باید کے بائیکاٹ بکو تھے ماں الیکشن بائیکاٹ ماں وتی سیٹا نہ یہ لدا حالانکہ اکثریت اب میں جوڑ بوت کرت کو بھلے ماں ایشیا رشت پمشکا کہ اما وحدے لوٹ امیشت اما وحد لوٹ گا مطلب شو وحدے سرا زیادہ شو زور بڑے نظریہ سرا دور نہیں آیا ماں بزانے کہ شو واحدے سیاست کنے سچویشنل یا نظریت سیاست کنے قوم پرستی نظریات جو دے آجوئی ہے آزادی ہے نظریہ کے ہستے قوم پرستی ہمیشہ کی تئی ملکی ببیت تی قوم ببیت آزاد ببیت آئی مختلف طریقہ ہیں چھتو گو ملے آیا ای پارلیمان تا رو پارلیمان را ہما کے قوم تی سر قابض ہیں تر جنگ ہیں آئی انسٹیوشنل مضبوط کرنے کے طریقہ نہیں بگن دے تو ہسٹری کیستے تاریخ گشید کے وقت و آلات کیستا وقت و زمان استا آ یک قوم آرا وطی تاریخ سازی راو ربندہ
رد و بندہ گوشید اور ار سیاست و نظریہ کی ہستے ہیں آن یبرے عمل تو کا کہت پدا نظریہ پختگی بھی پیش عمل تا کہ پدا پختہ بھی تو عمل تو کا اور سیاست کی ہستے ہیں وہاں دو آلات مطابقہ بھی محلو کی شعور چارگیند محلو کے مزاج آنا چارگیند محلو کے نشست و برخواستانا چارگیند محلو میں ای چارگیند کہ محلو کے وقتا انقلاب واسطا پختہ استے نستے آئیں شعور دے اکبوتا نبوتا آج جو ای خاطرہ کجا ہم ادائی تیار انت یا تیار نینت ایشا نا تو تیار کنائے ایشا ایزب دے انت او پارٹی دے انت تو پارٹی کے استے شما ایک مثال ہے ما شما رگوشی کہ ما بائیکاٹ کو ما الیکشن بائیکاٹ کو ما تبلیغات کو ما جلسہ کو ما جلوس کو بلے شما دیستا ہے بلوچ پبلک باز ہے ہمیں وڑے پارٹی زانا کہ آن بلوچ دشمن پارٹی تھا مثلا مسلم وقافت مثلا پیپس پارٹی یا اندگا جمعیت علماء اسلام ایک پارٹی پبلک شو تے ہمیشہ نہ ووٹ داد ما بائیکاٹ کو ما پبلک کرا شو ما محلوک کرا گوشت کہ بھئی پارلیمنٹ شما دردانی درمان نہیں پارلیمنٹ پاکستان پارلیمنٹ ہے یہ بوجوا پارلیمنٹ ہے یہ قومی آجوئی دات نہ کنت یا کہ وط واجئی دات نہ کنت یہ شمارا آجوئی شیا نہ رسید اور شما کہتے ہیں معاشی آزادی اور قومی آجوئی شما اسی تو کا نہیں لیکن پبلک کا یک نہ یک شکلہ کم و بیش کہتے ہیں اما قوت نہ پدا ووٹ دات پبلک شد حالانکہ اید گوشک بوتا کا باز ہے انقلابی اس بانی نے بگا شے کہ ماں پولنگانی سرا برید کنے عملہ کنے عرش کنے لیکن آئی باوجود بازے پبلک کر رہا تو دیس کہ ماں پولنگانی سرا اما خجام پبلک کی کے شد آئیتا دے بلوچ استا تھا بلوچ استا تھا آدھے ہمیشہ نہ کامیاب کو کسی وقتی ناکوزا تھا اور کسی وقتی پیرو کے زاگر اور کسی دگر اور کسی وقتی قبیلہ مرد مارے اور بلے یک نہ ایک شکل اور اما انقلابی لاتے استا تھا آدھے مکمل وطارا داشت کرتنا کو باز جاگا خفیہ یا دگا ذریعہ کیستے سپورٹش کو تو اے دراصل اما وقت و آلات روشنیہ شعور گے جارہ ترہ گوشی کہ شعور اے وقت کجام درجہ رسیتا ہے پمیش کا گوشند کہ اگر پارلیمنٹ آ رہا تو گوشے کے فرسودیں اے تی حاکمیت زدیں یا ترہ حقوق دات نکند یا ترہ ملی آجوئی نے مگا برتن نکند تو لازم ہے کہ تا اما پارلیمنٹ تو کا برو پبلک کرے بگوش کہ بیچار تو منا گچین کو وطی ووٹا نہ منا دا من اے پارلیمنٹ تو کا شد تئی درد و درمانانی مسئلہ سر منگوشت تئی دشمنانی تمام ایک متملی وزاد کو تئی مسائلانہ وزاد کو بلے اے پارلیمنٹ ترہ ایچ داتا نہ کنگا ہے اے پارلیمنٹ تو منا دیم دا من شد ماوطی تمام کار گزاریا ترہ پیش دارنگا بلے پارلیمنٹ نو منا ایچ چیز دیا گا نہیں پمیش کمان ترہ گوشت گئی پارلیمنٹ تئی دردانی درمیان نہیں ترہ الٹرنیٹو پارلیمنٹ نو پبلک تا شعور کہے کہ بھائی واقعی پارلیمنٹ فرسود ہے ڈاؤن ود دا پارلیمنٹ پارلیمنٹ مرد آباد نو آپات کہے تئی کے رات دے گئے اسی الٹرنیٹو تو انقلابی رائے پیش دارے تو انقلابی رائے نہیں مگر لیکن اسے مطلب نہیں کہ یک حزب پارلیمانی حزب ہم اس پارلیمانی حزب نہیں بی این پی پارلیمانی حزب نہیں بی این پی میں صرف پارلیمانی حزب نہیں اما کے ہستے پارلیمنٹ گندے کے وعدے کہ میں ضرورت بھی یک کے اسٹیج حیثیت ہم دار یا پورا من جدو جائے دے یک فیز بھی ہم تا ماں پارلیمنٹ تا وتی دو یا چھ یا چار مردم دین دیں تاکہ پارلیمنٹ تا دے میں آواز ارچس پہ کر ماں اما وعدہ جلسہ دے کرنے جلوس دے کشیں ضرورت بھی ماں ماں پبلک رہے دے گوشیں کہ کسے کوا شد کا کسے مسلانہ جدو جائد کا تو مختلف جدو جائد پورتا کرنا حضرت کے پہم بوتے ہوں سکشہ رہا جو کہ میں جستے بلوچ رہنما شہید والا جستے آئی ہم پارلیمنٹ شو بلے آئی پارلیمنٹ تدا رو اگر ہند یا لب دا شو ہوتی دیکھ من رائی ہے لیکن تو اگر بی این پی رہوشے کہ پارلیمنٹ میں جو اس کے مقصد نئے میں پارلیمنٹ رو نہ لوٹیں بلے میں اردے لوٹیں کہ بی این پی جو اس کے سیاست پارلیمنٹ رو اگر ہند یا دیکھے بی این پی ہونا دیکھے دوسرے جماعتا نام ہم نگرہ نیش پارلیمنٹ رو گورنمنٹ رو کے واسطہ اپروچ قومی آجوئی واسطہ آ آواز چستی کرنے کے واسطہ گریونس دن کے سنر ہوا مطلب سی ایم شپ واسطہ رہو اور اگر بلوچ جو اس کے گریونس دن انچو چاہیے تو مگن دے کہ چاگی بلاسٹ دومی سیمی اٹمی تجربہ ہیں یہ واجہ جو اس کے افتر جانے سرا یا سیاسی کیریئر سر گپ پہ یہ رہنا
क्या वजह नवाज शरीफ पर विजिट करें तो मर्ची जो कौमी आज ही गप्पा जा बिल्कुल रोदुम बुता सक शर भले मक्श रोदुम पता होता दारी या पता जो सी एम शिप पता वजारा दिन तरह पता दी इलेक्शन एक है या सिर्फ मुशरफ खिलाफ एक चाहिए होता ये जो सलेशन इशिता बाद सवाल तो कुर्तगे बाद मिसाल तो दाता के मन सरफ तरह बलूचिस्तान मुजाहमत बारवा चीज तारीखी चमशान के दौर तक लूट ताकि मैं गोश कनोक या गिंदोक बिजाना के बलूचिस्तान था के आमा ग्रुप या मा आजाब या आमा मर्दुम या सियासत मदार के आ मुजाहमत कुर्तंत वहदे आत के आ फदा पार्लियामेंट शुतंत इलेक्शन अबार जुड़तंत वजीर गजीर बुतगा पदा वक्त आत के आ अमी चीजा ना यला दाता पदा मुजामत कार बुतंत मसलन मा शुमारा मिसाल दाता गनी नवाब अर्ची के मैं गस्त के खलात स्टेट नेशनल पार्टी की मरतुम बुतगा नौ सद उबीस वश्ता अंजुमन इत्यादि बलूचान जोड़ को नौजस सद उसी वश्ता खलात स्टेट नेशनल पार्टी को ये हम मर्दों बूतगा कि बाकायदा इलेक्शन मुजामत कुर्तगन पाकिस्तान अट बुआ गए रन बाकायदा मुजामत शुतगन नौ सद बीस तो अश्ता से पेशा नौ सद नौ सद नौ नौ सद यानजा नौ सद अजदय बगावत बलूचिस्तान था नौ सद बीस तो यक के बगावत बलूचिस्तान था आम मर्दों बाहर जोड़ता पदा नौ सद सी वाश्तता के कलात तहा जनरल इलेक्शन के बूतगा आमे कलात स्टेट नेशनल पार्टी अक्सरियत जू बलोच बलोच पार्लियामेंट दीवाने आम है ता अक्सरियत कलात स्टेट नेशनल पार्टी बू कि मर्सी मां या दिगा बाजे पार्टी अमीशी तसल सुने हमें अम इलेक्शन अबार जुड़ता का अम मुजाहमत अबार जुड़ता का पता कि पाकिस्तान आठ देखबू आगा अब्दुल करीम खान की आदत था हमें कलात स्टेट नेशनल पार्टी मर्दों के हस्ते सन्नाटा शुरू बगावत कुर्ता का अम्मा बाजे अम्मा जिन दे खानदान अफ्त मर्दों मत जेल था आगा करीम खान गो मत जेल गुआजिन था और हमें अफ्त मर्दों पता शहीद दी बूतगा मुदा यानी जेल था बूतगा हमें पेम शुमा गिंदगा कि सरदार अताउला मेंगल नवाब खैरबश मरी मीर गौंस बच बेजन जो ए दी वती दौरे मुताबिक का मुजाहमत तारा सपोर्ट दा नौ सौ पंजा वाश्ते था पदा शस्त दो था लेकिन ऐसा जनरल इलेक्शन आदि सा शुमा गिनता है कि अफ्ताद उन्नीस सौ अफ्ताद था इलेक्शन आ बाहर जुड़ता का कौमी असम्बली मेंबर नवाब खैरबश मरी बूता सरदार अताउला मेंगल सूबाई असम्बली मेंबर बूता मीर गौंस बच बेजन कौमी असम्बली बूता डॉक्टर रईदी कौमी असम्बली रुकन बूता लेकिन ये सिर्फ नौ माह ईशान हुकूमत बू नो माय रंत पदा बलोचिस्तान था बगावत ऐलान कनक बू ए हकूमत ईशानी डिजॉल्व बू अमे मर्दों के हस्ते कला नए पेशक नाम है सरा नेशनल अवामी पार्टी नाम है सरा बी एस ओ नाम है सरा अमे दुराए मर्दों को आशो तक बी एस ओ चेयरमैन को आशो नए पे मर्दों शो तक माँ देगा बाज मर्दों माँ वक्त गो के कसते रहते हैं मारा बाज वक्त को या जिंदा नीता दौर देख स्टूडेंट पॉलिटिक्स है अमा वक्त वहादे मुताबिक कि बी एस ओ नौ सद अफ्ताद वश्तिता अवली रंदाना अमे सरकर्दगिया वत वाजई प्रोग्राम आके खुदरादियत प्रोग्राम मां को बी एस ओ था इसी अपेक्षा नैप ए वड़े प्रोग्राम दाता का न बी एस ओ दाता का नौ सद अफ्ताद अश्तिता मां बाकायदा इशारा तारीखी कन्वेंशन बी एस ओ गुशे क्या ही था नौ सद अफ्ताद अफ्ते इंड इसकन हमें हर चीज के मुजाहमत कार बूता हमें मुजाहमत अंचो ओश्ताद बुटो शोत जनरल जियाउलक रिजीमत जनरल जियाउलक जनरल एमएसटी ऐलान को हमें बाजे मर्दों के मुजाहमत गप कुर्तगा हमें कहते बाकायदा गवर्नमेंट छे मुताबिक का कहते हमें मर्दों आतगा काबुल मर्दों आतगा दिगने मगे मर्दों आतगा और जियाउलक के खिलाफा बी एस ओ पदा यक न एक शक्ल मुजाहमत शुरू को बी एस ओ मुजाहमत खिलाफा मारा इश्तियारी करार दे अकबूत अमित बलोचारा अहदाम कनकबू और एदा के सैसद सैनिम सद बचक के जिंदा नहीं बूतगा हमा अफ्ताद आश्ता से बगैर था नो दो सद 2004 इसकन मुसलाना बगावत कसे न को अगर तो गुश है कि बलोचिस्तान मसला बाज नेहरू गुशंत के मां मुजामत ख्याल कने तो मनी सवाल आंश हमेशे वतारा से हमें सवाल है थराश दे हमें सवाल है खुला से हमें सवाल है कि नौ सद अफ्ताद अफ्ते जुलाई बगैर था 2004 इसकन हमें अर्ची के मुसलाना बगावत न बूता ये चुन साल अफ्ताद अफ्ता था 2004 इसकन
یعنی تقریباً 24 اور اگر تو حساب بکن کہ 27 سال 27 سال بلوچستان تا مزاحمت نہ بو مسلمان مزاحمت نہ بو ای گے پرک تھے پر کو کجام سیاست ایشیا ر پر کو مزاحمت نہیں تھا کجام سیاست تھا کہ ہمیں گے پر پر کو ہما سیاست تھا کہ تو بی ایس او متحدہ نہ بی ایس او شکل اختیار کو ورنا وانندگل یعنی سازمان دے مات یک ورنا وانند گل جوڑ بوتا کا 962 یک تھا دومی ورنا وانند گل 84 86 تھا پی وائی ایم نامی شکلا بی این وائی ایم نامی شکلا جوڑ بو پدا بی این ایم اس بے جوڑ بو پدا پی این ایم یک پروگریسو نیشنل موومنٹ پدا یہ دو این انضمام یک یک دڑانی بو پدا کہ استے ای بی این ایم نام شکل دو بی این ایم بوتا کا یک ڈاکٹر ائی ہے سر کر دیا میں چھ بوتا اختر منگل اور ایوب جتا کو ماں میں چھ شکلات دے ماں اختر منگل دے بو اور پدا ہمیں تمام باز عذاب متحد کنک بو تو بی این پی جوڑ کنک بو پدا ہمیں بی این پی الیکشن آشو اسی اس پیش دے الیکشن آشو تک بی این ایم دے الیکشن آشو تک اسی اما کے مزاحمت کنو کہ انو گپ جنا ادرا الیکشن آشو تک نواب اکبر خان بکٹی تو مختلف دورہ وغیرہ کا نتا بوتا منی جوستا مشے یہ رواق اگر ماضی ہم شو تک اگر تو نیپا ہم گوشے یا نیپے لیڈر ہم گوشے یا مزر زہما ہم گوشے یا آئی رنگ ایٹیزا ایٹیزا رنگ ایٹی ایٹا رنگ یا مروچی یہ رواق شر بوتا پا بلوچے بلوچ کوم یا جوئی ہے بلوچ کوم پرستی سے اصلا ترست تینا نیمہ براہ کجا رواق شر بوتا پارلیمان اسے اس کنے ما ہمیں گنت پارلیمان سیاست تا یکی ار گوشا پارلیمنٹ آرہ پارلیمنٹ خلاف استعمال کنا اور یکی ارہ پارلیمانیت پسندی گوشا میں پارٹی منی جند پارلیمانیت پسندی کہ پارلیمنٹری نظم شیرا گوشا ایشی ما سخت خلاف ہیں پرچا ایشی کلا شما زنے ایشن کہ آن پاکستان ریاست ایک رفا گوشیت بلوچستان پولیٹکس باید کہ پاکستانی دولت تا ریفارم بیا یہ ریفارمسٹ پولیٹکس انقلابی انقلاب اور ریفارم یک دومی بند مقابل اشتو کا متضاد یعنی کسی کی گوشی کہ ماں پارلیمانیت پسندی نے مگر آئیں آن دراصل پاکستانی دولت تا ریفارم آ رگ لوٹی اصلاح کنگ لوٹی اشیا شر کنگ لوٹی آن گوشن ایک فلائی دولت جوڑ بھی ایک فیڈریشن بھی اور یہ بلوچستان کم باز وتی حق و حقوق صوبہ کو مختار چیزیں دتی یک دومی کسی کی پارلیمان پسندی شکار بھی آ دراصل کرپشن آ رہا اقرب پروری کے گشن تھی وتی برادر پرستی اور سیاست تو کا وتی الکا سے محدود کن تھا الکا گشن دراصل اما علاقہ رہا کہ او دا اوشتی تو آئیں ووٹ رسی تو کامیاب بھی کانسٹیٹیوشن انگریز تا گشن اما الکا پرستی شکار بھی نیشنلزم سے دور بھی قوم پرستی سے دور رہو پرچے کسے کا خوشدارا کامیاب بوتا او خوشدار تا یک سیٹ سارا کامیاب ہے تو آن کوشش کند کہ مانا اما سیٹ پبلک کرا مضبوط بکان شر گندگے چیزیں استے نیستے قبائلی دشمنی علاقائی دشمنی زبانی دشمنی اما حد اس کا مطلب محدود داری آن قوم پرستی نے مگر نہ رہو اور نیشنل نہ بھی آ بلوچ نہ بھی آ ایران بلوچانا یا افغانستان بلوچانا یا پاکستان تاک ڈیرہ غازی خان یا دیگر تمہ بلوچستان تھی وگے بلوچانی تا نہ دورہ جنت نہ حزب جوڑ کنت نہ ابتدائی یونٹ پچ کن نہ آواں کیسے متحد و مضبوط کن نہ اے وڑے حزب لوٹی کے تی وگے بلوچانی تا یا کی حزب جوڑ بھی ہما کے پارلیمانیت خلافا کے شما گپ کن گئے آن در سے پارلیمانیت پسندیے ماں اے وڑے پارلیمانیت پسندیا کہ کسی کے سیمی شتا خامی چینت آئیں چینت آن گوشند کہ پارلیمان میں دردانی درمانے آئیں خیال اسی کہ پارلیمنٹ تا ماں شو ماں بلوچ وط واجئی گپت کنے میں صرف آنا ایک گوشک لوٹی کہ پاکستان پارلیمان دراصل کلونیلزم پارلیمان استعماری پارلیمان اور اے یک قوم بالادستی پارلیمان یہ اسلام آباد بالادستی پارلیمان یہ طرح گلا یا آکائے پارلیمان پرچا آکائے پارلیمان کہ اگر تو ایشی ملی اسمبلی یا بزوری قومی اسمبلی کے گوشن تھی ایشی تا 215 سیٹ پنجابے گا بلوچستان ایدہ او دا چیز پشتون چیز بلوچا آوار بکن 19 سیٹن سندھ 48 سیٹاں آمی پہم 28 یا 30 سیٹ کی استے پختون خواہے گا تھی وگے کلان آوار کنے پنجاب 215 اکثریت تو کن ار بودجہ جوڑ بھی بجٹ جوڑ بھی
چاہے شہر منی بل تو گش ہے یا امپیچمنٹ تو گش ہے کہ صدر آ چیز جس پر سے کن تھی وزیر اعظم چیز جس پر اہم قانون چاہے نہیں آ قومی اسمبلی چاہے ایشی تھا تو نیست بلوچستان نا برابر ہے بلوچستان نا برابر ہے نوز دا مردم او دا تھی گپ گال گار بنت اما شور شرابہ ہے تھا تھی لاحتی مردمانی گپ گار بنت شما بشو برابر بھی نا نا ما میں گوش ہیں کہ پاکستان تو کا بلوچستان دیگه صوبه پنجاب سندھ ما میں گوشیں کہ ما میں کیس پاکستانی تا مختلف ہے لیکن اگر ما سندھی یعنی جا گوشتو کی بھی ہوتے ہیں یا پنجابی چے پشتون یعنی جا گوشتو کی بھی ہوتے ہیں تو میں منی ڈیمانڈ مختلف ہے لیکن اگر ما منولا اس بلوچ اگر گپے کنی ما گوشیں کہ پاکستان جو دیتا پاکستان ٹائنا کی جو دے اگر بوتا یا سازشی بوتا یا مالاتی سازشی بوتا یا انگلیسانی گم بوتا یا دیگر کسی گم بوتا بلوچ شامل نہیں گریٹ گیم باہری بوتا یا گریٹ گیم باہر بوتا بلوچ باہر نہ بوتا یا دومی بلوچ سب کانٹیننٹ دے باہر نہ بوتا پرچے اے پروژہ کے استاد پروجیکٹ پاکستان ہے اے دراصل سب کانٹیننٹ آرہ باہر کرنے کے خاطرہ بوتا گا ما باہر نہ بوتا گا صحیح ہے ما مہرگڑ تہذیب دار ہیں آفت ہزار سال ہیں آ موہنجو داڑو تہذیب دار ہیں پنچ ہزار سال کون ہیں گو کہ دو تہذیب تاریخی انسان نہیں تہذیب لیکن ایشانی کنیکشن نہ بوتا بھلے میں ہمسایا گا میں ہمسایا کے ضرور بوتا گا مثلا ما آرینس اگر ہمسایا بوتا گئے ما کیسپین آنی گو ما بوتا گئے ما عراق گو ما امائے بوتا ہے ایران گو ما امائے بوتا بھلے امائے کیستے انڈین آنی گو حکومتی یا دولتی کنیکشن ہے یا فارمیشن آنے والا ہے تہذیبی فارمیشن آنے والا ہے امائے نہ بوتا مزن ہے امائے ایشانی تا فرق بوتا اتا کہ انگلیس کے آجدہ ساز اسی واشتے تائدات انگلیس دی بلوچستان آخری مرحلہ تا پراونس آف بلوچستان اٹائیں آن پراونس آف بلوچستان کوئٹا ڈیرا بکٹی مری علاقہ کھولو بارکان یعنی بارکان پشتون بیلٹ کے پشین و چمن و لولائی و جوب چاغی اور نصیر آباد مکران کپی کو روبر کتیا نا مکران نیس تھا مکران آر باہر کو آنگو داتے نا آئین نہ داتے ایران نہ داتے آہ وادا کہتے ہیں او دا کلات سٹیٹ یونین ایت آئین تا کلات یونین تا آئین تا مستنگ و کلات و علاقہ تا خوزدار آئین تا خاران ریاست ایت آئین تا مکران ریاست ایت آئین تا بیلا ریاست ایت انگریزی شہر دو جاگہ بار کو ایک یک کیا رہا ہاں انگلیسی نا بعض کون پروجیکٹ ہے کیا یک بار ایران تھا دات یک بار افغانستان گنڈمک معاہدہ تھا نہیں تھا ایشیا پیسرا دات ہے لیکن رن دا انگلیس بلوچا نا دو جگہ بار کو آ باہر رن پر دیگہ بارے کو شمار راست کو شکے یعنی سیکنڈ بار ہے یہ بلوچا نا یک تو بار کو کلات یونین اسٹیٹ نام سر ہے یکی بلوچستان برٹش بلوچستان نام ایر کو اور آخری دماغ امی کی برٹش بلوچستانت اے انگلیسان مکمل کالونیت اور اما کی کلات اسٹیٹ یونینات آن انگلیسی نا دست سیمی کالونیت نیم کالونیت امی خاطر آن دا جنرل الیکشن بوتا گا بلوچ پارلیمنٹ جوڑ کنک بوت کہ آئیں دیوان خاص و دیوان عام ایر کنک بو اور باقاعدہ دوئیں دیوان 11 اگست ہاں امی کچھ لوٹیں کہ امی کے برٹش بلوچستانات اے شہر انگلیس لاسٹ مدت تھا اس نام صوبہ بلوچستان ایر کو اور اس شہر انڈین پارٹ خیال کو وعدے کہ پاکستان آ رہا ہے آٹھ کو تو اس جدا شاید جر گیا بلوچ پارلیمنٹ تو خلاف فیصلہ تھا نہ بلوچستان اسٹیٹس ایک ایسی بار ہے کہ برٹش بلوچستان بار ہے ایشیا ایک ٹریڈ ہے بو یعنی انگلیسان کے ایشیا قبضہ کرتا کہ ایشیا ریزورٹ براہ راست پاکستان آ کیا مزید ہیں تو بلوچ کوشچن بالکل مختلف ہے میں آزادی آ رہا ملی آزادی آ رہا میں حاکمیت آ رہا کہ آئیں تاریخی حاکمیت گوشا میں اقتدار آلہ کہ آئیں یار انگلش تھا ساورنٹی گوشا میں بوتا ہے پنچ ست سالہ سے بوتا چھان دس سو دہ سے بغیر تھا آخر اس کا میں یک نہ ایک شکلہ ساورنٹی بوتا انٹرنیشنل میں ایک کتاب آلا پیشت ایسی تا میں ایک انٹرنیشنل میں پہ داتا ہے شما بگن دے اے انٹرنیشنل میں پہ انتہائی قدیم ترین میں پہ اس تا انٹرنیشنل میں پہ تا بلوچستان انڈیپنڈنٹ ملک بوتا
صحیح ہے تو میں حیثیت پاکستان تھا مختلف حیثیت ہے ماں پاکستان تھا وہاں دے ڈیمانڈ کرنے اگر ماں پونہ میں پلیٹ فارم اگر بھی کرنے تو ماں ایک اشتہ کرنے کہ جناب نو کے دستو سارا اسمبلی بھی ایک قوم یک پدا بنندہ نیو سوشل کنٹریکٹ بھی کرنے آئے یک قوم یک دومی کو بنندہ کا تیار آئے یا جدا بو اگر لوٹا ایک ہستے پونہ میں پلیٹ فارم ماں گپ کرنے لیکن وعدے کہ ماں ایز اے بلوچ نندے گپ کرنے ایز اے اگر ماں پونہ میں تا دے نندے گپ کرنے ماں گشتہ کرنے کہ میں کیس مختلف ہے بیسے بی این پی شو اما جو گپ جائے اما ہی بھوشے ہو جائے ماں بیسے بی این پی گشا گا کہ بی این پی کانسٹیٹیوشن اگر شما وانا ہے اما ہی تا اولی یہ شئیں کہ بلوچ قوم کی قومیہ کی خدرہ دیت یعنی بلوچ قوم وط واجئی خاطرہ ماں جد و جہد مختلف قسمانہ استعمال کرنے اور دے مارے یعنی ماں منزلہ گچین کرتا ہے لیکن پارلیمانیت پسندی تھا چاہیے کہ منزل کچھ نئے آئے تھا پارلیمنٹ جند منزل پارلیمنٹ طریقہ کار نے منزل پرچی اسلام آباد جو استے برابری بھی تھا چار صوبے نا شما شما سے شما منزل مشن نا ما گوشن با ما نا ما میں گوشن کہ میں وقت واجئی مارا دیکھ بھی پرچی میں کیس مختلف ہے پاکستانی تھا ماں پاکستانی تھا نہ باہر ہوتا مطلب آزاد بلوچستان آزاد بلوچستان ماں میں گوشن کہ ماں میں بلوچانا ہے یہ حق دیکھ بھی کہ میں ماوتی مقدر فیصلہ وط بھی کریں پچھے کہ وہاں دے پاکستان میں سر حملہ کو دے مارا سے کسے جس نہ کو اور وہاں دے کہ نو کے جو ماں ہمیں خاطر گوشی کہ ملل متحد یعنی اقوام متحدہ کے استے بلوچ قوم تمام ہسٹری رہا پاکستان نے ظلم و زورا کیا نا پھولو لٹانا سائل وسائل قبضہ گیریا پنجاب ایکسٹینشن یعنی توسیع پسندی گوادر میگا پروجیکٹ ذریعے توسیع پسندی کرنا گئے اور پنجاب کے آستے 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 دیگر مخلوق کے آرہ گئے آباد کرنا گئے مارا اقلیت میں سرزمین ہمارا شبر گئے یہ تمام چیزاں نے جائزہ بگیرت اور بلوچ قومیں کہتے آئندہ ٹائنہ کے خاطرہ بلوچ قوم آشی جست پرس بھی اس کے سواب رائے ہوگی مدامی لوٹا لوٹے شما انٹرنیشنل کمیونٹی آشی لوٹے انٹرنیشنل کمیونٹی اسلام آباد چی لوٹے نہیں نہیں ماں انٹرنیشنل کمیونٹی آگو شکا ہے ماں ملال متحد ہے گپا جانا گا ہے ماں گوشے کہ اقوام متحد ہے کہتے سیکورٹی کونسل مداخلت بکنتے دا پرچے میں کیسے اس تیمورے ڈولے اگر تو اس تیمور آرے مسئلہ رال کرتا کنم اگر نمیبیا مسئلہ حل بوت ساؤتھ افریقہ ہے پارلیمنٹ ذریعہ لاسٹ الیکشن کاؤنٹ کا آدھے پاس امپورٹینٹ ہے مثلاً کیپ ٹاؤن کہتے ہیں انگلش 67 سال پیشہ کھلا سے کیپ ٹاؤن آر کی چین کرتا گیا ساؤتھ افریقہ کیا بعض نزدیک کہتے ہیں نیلسن منڈیلا عائشان کہتے ہیں 20 سال اما جزیرہ تیر کرتا گیا تو یہ کیپ ٹاؤن کہتے ہیں ساؤتھ افریقہ امپورٹینٹ ہے جا گئے نمیبیا رہا اور ساؤتھ افریقہ انگلش آت قبضہ کچھ کالونی بنائے آخر کار ہمیں ساؤتھ افریقنز ہمیں نمیبینز ایشا مسلح جدو جائے دیکھو ایشا پورا من جدو جائے دیکھو آخر کار ایشا پارلیمنٹ جنرل الیکشن آبار دو نمیبیا ہی تھا دے ہمیں مسلح قوت کے استے اکثریت زورتا گا ساؤتھ افریقہ ہی تھا اکثریت زورتا اور کے استے کالونیالیزم خاتمہ اعلان کرنا گا یہ انہوں نے کیسے انہوں نے کیسے فرض کا ہے ماں چمارا کیوبا نے کیسا گوشی کیوبا ہے تا دے کہتے شہرانی تو کا ہڑتال آتا دمک آنی تھا دیہاتی بیلٹ آنی تھا کیسے مسلح مبارزات ہمیں مسلح مبارزہ اور شہرانی تو کا ہڑتال ایک جگہ بوتا گا بیٹسٹا رجیم میں خاتمہ بو نہ کیوبا نے انقلابات نے نمی بھی آئے تو لاسٹ پارلیمنٹ الیکشن اکثریت کٹا کے ذریعہ اڑتے یہ خاطر ہے کہ ہم جدوجہد کرنا نا یک انٹرنیشنلی وتی مقام بنائے انٹرنیشنلی پبلک کا تیار کو اور تبدیلی یہ خاطرہ نو کیسے یہ کہ آزادی ترا دستکبت ہمیں پہ ماں گوشیں وقت و آلات روشنیا اور جد و جہد کس میں دیما کہ تو ضرور استعمال بھی کہاں بلے تھے ٹارگٹ اما بھی منزل تعین میں بھی چون ہے تو منزل آزادی نے تو منزل صوبہ خود مختاری تو تئی گام و گیج دے سلو با ضرور تھا پارلیمنٹر ہوئے تو کسی منت سماجہ تھی کنے دستانہ چیز کن کچکولی زور ہے وطو اکو اکو کن لیکن اگر تای منزل آجوئی بھی ار راو تو استعمال کنے تو اما پہم پتا ٹیکٹس جوڑ کنے ایک مات عملی تای اما پہم میں بھی وجہ ماں تو گپا جن گئے تھی گپ بلکل سطح کر دی کہ تو آجوئی گپا جن گئے بلوچستان وطن آزادی گپا جن گئے وطی پارٹی ہے جس تے نیمگا جی گپا جن گئے ذمہ داری ایسی تا چی واجہ اختر جان جو سرو کے مائی گرومنگ اندے پولیٹیکل پشتے لتے سالن تو کا دنیا ستا کر دیتا لیکن اگر ماں پشتا برو 98
جو اس نے بلوچستان چار گیا تراک کو پاکستان ہوتی ہے اٹمی دماکہ کو اختر جان جو سی ایم مت تو آئے اسمبلیاں میں جو اس نے جنرل مشرف آج ڈیزول کو اختر جانا بی این پی اے آزادی لوٹو کے پارٹی ہے صدر یا سرو کا استعفا یا پروٹیسٹ ہوا تھا کہ تراک شمک ہوتا مائی پروٹیسٹ استعفا دیں مشرف آج اسمبلی اٹینڈ تھا تو یہ بات تو ڈیفینڈ کریں یا تو کسی ایک مسٹیک ہی ہوتا بچار ماں میں گوشیں کہ بلوچستان تھا چونہ یا بی این پی اے اگر تو آئینہ بوانے راہ و راہ بندہ آئی تا یک شکی استے کہ ماں نہ تنا بلوچستان بلکہ تھی وگے منطقہ تا ایٹمی کیمیا میوی بیکٹیریائی گیس اور ادھر کا تھا اچھی کے بمستان کولانے خلاف ہے یہ منطقہ رہا یعنی ریجن آ رہا مکمل ایٹمی کیمیا بیکٹیریائی بوم واشے بالکل پاکو صاف دارک لوٹ رہے اور ماں یہ دھماکے سخت خلاف بوتا گئے تراک بوتا میں سینٹر کمیٹی یکم جونا میں سینٹر کمیٹی اجلاس میں کال کوتا اجلاس سے تمام ریکارڈ موجود ہیں میں فوراً ہمیں میں سینٹر کمیٹی میں فیصلہ کو کہ ود ان چیز روچ وتی احتجاج ریکارڈ کرنے کی بھی اور گورنمنٹ آ رہا یل دیکھ بھی ماں اما وقت ماں سینٹر کمیٹی صدر سردار عطا اللہ خان منگل بوتا اور من مرکزی سیکٹری تھا سیکٹری جنرل نہیں تھا مرکزی سیکٹری تھا اور پریس بریفنگ دے من داتا کا کراچی ہمارا ریکارڈ موجود ہے کہ بی این پی اے سینٹر کمیٹی فیصلہ دات کہ ہمارا گورنمنٹ یہ دے گی فیصلے سے امپلیمنٹیشن امپلیمنٹ تو بو شما دست ہے کہ ماں ہمیں کہ فیصلہ دات اور اسی طریقہ کار جوڑ کنک بوتا گا کہ سینٹر کمیٹی باید کے نیشنلی اور انٹرنیشنلی یا برے ایشو اور پروپیگیٹ بکنت اور استعفا بدا شما دست ہے کہ میں گورنمنٹ کے خلاف فوری طور سازش جو اڑ کنک بوتا گا اور اما وعدہ دے کہ استے میں صدر من مرکزی سیکٹری تھا ڈپٹی سیکٹری یعنی نائب آرگنائزر کے استے میں تھا میں استے سینئر آرگنائزر تھے ڈپٹی آرگنائزر آصل خان ماں باقاعدہ اما وعدہ گورنمنٹ آ رہا کلیئر کٹ گشتگت ہیں کہ نواز شریف آئے گئے گورنمنٹ ٹو گورنمنٹ تعلق دے گا جا گئے پرچے پارٹی اور گورنمنٹ تھا فرق ہے لہذا پارٹی کہتے ہیں ایک اچ نوا پورا چاغی تھا یوم سیاب منائنے کے لیے شمع پارٹی گورنمنٹ نہ ہوتا یعنی خالی میں پارٹی ہے مخلوط یا گورنمنٹ ہے آئیں تا نواب اکبر خان میں تا رہے ایک منٹ آئیں تا نواب مریے شاملت یک دو ممبر جی بالکل صحیح ہے آئی تھا نواب اکبر خان بگٹی شامل آئی تھا میں بی این پی شامل آئی تھا لاتے آزاد دے شامل تھا کابینہ جانا گا ماں ہمیں اما وعدہ دے کچھ تک تھے باقاعدہ پارٹی ڈائریکشن ماں تمام ضلع نا ماں ود ڈائریکشن ایشو کو کہ نواز شریف استقبال آئے گئے یہ پارٹی نے مگر نبو گئے لہذا پارٹی کی یوم سیاہ ہم ادھر بے منائیں گے شمارا یاد ہے کہ ادھر پارٹی ایجنڈا نبو تک ادھر سیاہ جنڈا لہرا نہ اما وعدہ کی شما میں مثال دیا گیا ہے ماں اشارہ بالکل کیٹاگوریکلی اشارہ بالکل غلطی گوشے کہ اگر پارٹی یہ غلطی نہیں انڈیویجل جانے غلطی ماں شیئر گوشے لیکن پارٹی شیئر ریکٹیفائی کو اما وعدہ سی ایم میں بھی غلطی گوشے ماں انڈیویجل جانے ماں غلطی گوشے ماں ماں پارٹی اشارہ شما دیس سے پارٹی سینٹر کمیٹی اما ججمنٹ آ رہا اگر منی کرا نو ریکارڈ منی کرا ستے نو اے وقتا جلدی تو کما کشت کو تو نہ کنی لیکن شما اما وعدے دو جون یا سی جون اما کی دماکہ چھے بوتا گا اما سالا شما ما تمام اخبارات نہ بکشے کہ اما پریس کانفرنس اما سینٹر کمیٹی ججمنٹ ہے کہ ما آئیں رند پدا ار سال 28 میارہ ما یوم سیا منائے نہ گئیں چاہے بی این پی بی بی یا دیگا بلوچ تنظیم با ما یہ شہر یوم سیا منائے نہ مثلا شما ہمیں یک گپ بعض وقت میں جاتا گتے کہ بی این پی شاید پارلیمانی حد پسندی سیاست کرنے گئے منگوشی درست نہیں آئی وجہ شی کہ اما واد نواب اکبر خان بگٹی کی شہید کنک بو ماوتی ممبرانہ فوراً کال بیک پارلیمنٹ کشت میں مردم جلدی جلدی استعفا پروٹیسٹ پروٹیسٹ مزہ نے پروٹیسٹ پورا بلوچ کو ہمارا ستا کو
اور لیکن نواب شہید دبوت نواب پارٹی چار ہیں صوبہ اسمبلی ممبر آخر اس کا استعفی نہ داتن تھا آخر اس کا نشانی نام اسمبلی تو کا ایشانی گوشوارہ داخل ہوا تھا اور بعض ہمیں جمہوری وطن پارٹی چار ممبر تو اتا کے شوتگا دیگر اس بانی ممبر بوتگا شامل بوتگا شمار یاد ریکارڈ شمار دے مائے مائے تفصیلات نہ جانی اور وعدے کے پدام آدیس کے بارے واقعات بلوچستان آپریشن ختم نئے جنرل پرویز مشرف موجود ہیں ہزارانی مردم یا تو زندہ نانی تانت ماوت زندہ نانتا بوتنگ دیگر بعض مردم زندہ نانتا یا گم و گم سارا ماں کہتے الیکشن بائیکاٹ فیصلہ کو اول ماں فیصلہ کو پدا یہ فیصلہ را ماں پونم اور اتا کے اے پی ڈی ایم اجلاس آنی تھا ارکنک بو اتا کہ میں گوما نیشنل پارٹی اور دیگر میں اتحادی ارچی کے بلوچستان پشتونخوا یہ درا کہتے ہیں اے پی ڈی ایم شکلا دے ماں اے فیصلہ بور اتا کہ نواز شریف یارندانہ بائیکاٹ گپ جت پدا کہتے لاسٹ بائیکاٹ را نہ منت اے این پی دی بائیکاٹ گو آئے گا تمہیں فیصلہ سرا جمعیت صرف نیات کا گا میں کوشش کہ بلوچستانی بائیکاٹ را یعنی پاکستانی سطح بائیکاٹ جوڑ بے کنی لیکن چونکہ ایشان نہ کو ماں کو وتی پورا کو ہمیں چیزاں ٹھیک ہے لیکن ہمیں دورانا آخر اس کا ناظم استعفی نہ داتا ڈیرا بگٹی ناظم یا کولو ناظم تننگر اما ناظم استعفی نہ داتا بالچ مری تو شہید ہوں تو تننگر اما ناظم استعفی نہ داتا بےچارا کائے کا تو گردانی کا نکلا بھی ماں ہمیں کچھ ہیں کہ مائیں نہ کچھ ممکن آنے ٹیکٹیکل لائن ممکن آنے درست ہے ممکن ہے آمے گوشک لوٹا کہ بھائی ماں پارلیمنٹ آدھے ہستے مسلح جدوجہد کے ممکن آنے آمے وڑے چھے بھی بھی لیکن ماں اینا گوشن کہ آن پارلیمنٹ پسندی یہ شکارا ماں اینا گوشن پر چھے کہ آنے ٹیکٹیکل لائن کے ہستے پارلیمنٹ پسندی نے مگر نہ رہوں گا اور میں دے پارلیمنٹ پسندی نے مگر نہ رہوں مثلا اے رندانا میں اکثریت آئے گا تو میں اشتے تمام سیٹا نے سر استعفا دا تھا تو چھو بھی وقت آلاتا تو استعفا دے وقت آلاتے روشنی تو پتا الیکشن دے بار بار کرنے اگر ضرورت ہے سینٹرل کمیٹی نہ مشنری گند ہمیں تو فرق ہے پاکستان ریاستی مشنری کے ہستے آئی محلوک وجہ چیئے تو کہنا محلوک کرا حکومت اور پارلیمنٹ تا فرق کرا محلوک سرپد بھی اگر پارلیمنٹ تا رو گرند کردار چاری نا کرد چیئے کرد تو گندہ گئے کلاش زیادہ منی خیالا میں نہ کچھ کہ گلائش نہ کہنی بی این پی آ رہا لیکن من ترا یہ کچھ کہ پولیٹیکل پروجیکشن ہمیں موومنٹ آ رہا اگر ای پیریڈ رسیتا تو بی این پی سر فیرس ہو اچھا وجہ گندے کے نواب صاحب اکبر خان جب حیات اور ان کے مائی ریاستی ایجنسیاں نے باقاعدہ چی بہ گئے اس لیے ہمیں میں ایک ایت جس تھی چی تھا درست سے بلوچ پارٹی زانا جماعت نے کال ادا کہ یک جماعت نے گیا ہے سنگل پارٹی نے گیا ہے اور بھلے میں دی کہ کالر جس تھی میں شریع زورم نبو تھی کہ جماعت نے گا ویلکم ایون دن آئیگو کہ میں وہی سرو کیا وہی پارٹی چیا درست سرنڈر کرنے کا تیار ہوں اور ان تو ان چکو کہ واجہ شہید کنک بو تو کسا استعفی بھی نظر دکھ رہا مطلب ماں ایک سم بلائیں رہنما ہے میرا شون بلوچانی جنک بھی ماں اسے استعفی بھی دے گا تیار نہیں دا بھی یک بو گا تیار نہیں اور ماں پارٹیا وات نہ کو شو وجہ چی ہے ماں چو باہر بانگ چی ہے شنگ چی ہے یک جاگ بوت میں بچار اما وعدے کہ نواب صاحبہ اجارا جت ای اما وعدے کے پھین کہ ماں ای درگتا گام پیشا چی زورتا گا تھی سنگل پارٹی نمبر آ تو جارے رندا جت لیکن اسی اجارہ سے پیشہ ماں چار جماعت سہ فریقی بلوچی ایک چہتی نام چار جماعتی بتا بولے سہ فریقی بتا پیشہ وعدے کے سوئی جلسہ مائر کو اولی جلسہ میں سوئیت پدا ماں ڈیرہ بکٹیت پدا گوادرت گوادر میگا پروجیکٹ خلاف بلوچ آپریشن آپریشن تنگے شروع نہیں آت بلوچ وسائل نے پھولو لوٹ خلاف ماں کے پروگرام ادا تگا آئیں تا ماں سہ فریقی بلوچ ایک جیتی بنائیں تک آئیں تا بی این پی نیشنل پارٹی یا مفت شدے کا نام ہے اور جمہوری وطن پارٹی نواب صاحب پدا کہ بالاج مری ادھر شرکت کو سوئی جلسہ تو پدا اسی میں بالاج مری کے ہاں گوشت تھے کہ بھائی آئندہ ماں دیشی رہا ہو رہے ہیں تو اما وقت اسی نام آ رہا میں چار جماعتی بلوچ ایک جیتی پدا چار جماعتی بو تو ای دورانا شما دیستے کہ بعض قوت استتاں گشتن نما چار جماعتاں نئے بعض گشتاں استیں بعض وقت گشتاں نئے ای ایک
تذبذب مسئلہ استا امائی کوششت کہ امیں سہے یا چار جماعتیاں نا آستے آستے ایشانی سیاسی نظریاتی لیڈرشپ دونی تھکو پانا دا زیر بحث بیانے اور یک ہمیں وڑے آلات پیدا بھی کنے عملی جو دے نتیجہ ہمیں وڑے آلات پیدا بھی کنے کہ یک دومی گون ٹرسٹ پہ کنا یک دومی سے اعتماد کیشتر بھی اور وہاں دے کہ اعتماد بھی سیاسی و نظریاتی امانگی پیدا بھی فکری امانگی پیدا بھی اشارہ انگلیسی تا کوئیجن دے گوشان پولیٹیکل ایڈیالوجیکل کوئیجن ایک ہی پیدا بھی نو یک سنگل پارٹی نے مگا ربک بھی بھلے شما گندگائے کہ بلوچستان بلکہ دنیا مختلف قوم آنے اگر میں شمار گوشیں کہ ایون شما فلسطینہ گندے یا شما نمیبیا دیستکنے یا ساؤت افریقہ تباد عذابانی مبارزہ را شما دیستکنے یا انگولہ مبارزہ بوتا صحیح ہے یا الجزائر بوتا یا مرسی باندہ مختلف جگہ کسی مبارزہ کرنے گئے کوشش ہمیں بو گائیں کہ یہ درست پارٹی یا یکی بھی آگے یکی نبی یک بلائیں وسیع طرح فرنٹ بھی سوشل بیسڈ فرنٹ بھی تو اب میں یہ کوشش ہستے بھلے چونکہ ہما پیریڈ اثر بو کے خاطرہ ار اس بے وتی واسطہ یک اہداف داری اخراج و مقاصد اداری سیاست و پالیسی اداری اور آ چیزاں نا وتی بڑا گندی تھی مثلاً ماں پارلیمنٹ دیگا بڑا گندی دیگا کسی دیگا پہم گندی تھی مثلاً ماں گوشی پارلیمنٹ اور پارلیمنٹ خلاف استعمال بھی کہاں آ گوشی یکی گوشی نا ماں پارلیمنٹ استعمال کرنی ریفارم کریں پاکستانی تا ریفارم کریں مارا حق وقت رسی ماں گوشی نا پاکستانی تو کمارا حق نہ رسی یکی گوشی ماں برائے راست کو آ رہی صرف مبارزہ کرنی ماں گوشی نا اینٹی پارلیمنٹ جماعت بنانی سیاست کرنی یکی گوشی صرف پارلیمنٹ خلاف ماں کار کرنی کوئی گپا کرنی لیکن کو نہ رہی چوشن کو رکتے ہستا کوئی نارا دے انت بھلے کو نہ روانت مائے آنا گوشت کہ بھئی منا مسکالی بھی دار وقت تو کوئی شوتا ہے منا بھی گوشت اگر منی تا جانے ہستا منا تا رندہ کائیں تنی گرے مسکال نہ دیا گئے بھلے نارا وائد ڈنگ گوریلا جنگی جنہ گئے بھلے آن کتن وط نارا ہو گئے چوشن دے گروپ پستا لیکن بعضی عملن شوتا کا اعلان کرنا کہ بھائی ماں کوئی ماں جنگ کرنا گئے میں بس مبارزہ میں بعضی ہمیں وڑے گروپ پستا کہ اعلان تو نہ کرنا گا بھلے ممکن ہے ہمیں کارانی تا کم باز دست پا دے جنا گا ماں گوشت نہ کرنا کہ بوتا کرنا بھلے ہاں وتی بے جانا تھا وتی طریقہ کار جانا ممکن ہے خفیہ چونا کلینڈسٹائنلی وتی کارا نہ کرنا گا بھلے گپ یہ سی کہ اگر فکر و نظر مسائل نے واسطہ مختلفت کسی اے وڑ خیال کرتی کسی آور خیال کسی آلہ تھا اے وڑ چاری مثلا مختلف چار پانچ ڈاکٹر یک مریض ہیں بلوچ جامعہ یا بلوچ معاشرہ بالفرض تو ایک مریض حیثیت مثال ہے بدائے تو چار پانچ ڈاکٹر آئیں مختلف اینگل آچاری یا کہ گوشی مکمل ٹیسٹ نہیں آتے یا کہ گوشی نہ معاشر اے و ٹریٹ کرنی بہتر بھی یا کہ گوشی کی نہ اسی اربل ٹریٹمنٹ ضروری ہے ہمیں نے دوا درمان بلوچ بلے بولن سے بیس ڈائگنوز ضروری ہے ڈائگنوز نہیں کہتے بلوچ ہر وقت بلوچ ہر ڈائگنوز کن کسی گوشی نہ اے وڑے کسی گوشی نہ ڈائگنوز اتا دے فرق ہے پتا طریقہ کار اتا دے فرق ہے پتا حکمت عملی تھا دے فرق کہتے ہمیں آترا بلوچ یک جا زوت نہ بوا گائے مثلا ماں تو کچھ سنگل پارٹی جوڑ کر نہ بوتا من کچھ مزہ نے کوشش رند نئے پیتا ایشا یک جا کو نئے پہ رندا پدا بی ایس او آرام یک جا کو یعنی من بی ایس او چیئرمین تھا کہ متحدہ بی ایس او جوڑ بو من چار سال بی ایس او چیئرمین بو نو سد واشتہ دو آ بی ایس او آرا منی اور فدا احمد سائن انت اما ڈاکومنٹ سرا کہ اما ڈاکومنٹ تحت کیستے بی ایس او رما متحد کو لیکن شما مرچی گند گئے اما بی ایس او کے مانو سد واشت دو متحد کو مرچی چار جگہ بارے آن وعدہ دو جگہ ات میں یک کو لیکن اما وعدہ پدا وعدہ ڈیوائیڈ ہم ہوتا یعنی رند من تو آمیں کچھ کہاں کہ میں زمانہ ماں کے آباس تلخیں دورے تلخیں دورے بوتا مائی سر آہا ہم نہ لوٹیں ماں ہمیں کچھ کہ اما دورہ بی ایس او رما یک جاگا کو پدا شما ارکسی کے دستہ کب تو آن اشیر چار مرچیز کن دستہ ہے بلوچ دیمائیت مرچیز کن چار جاگا بار استے نہیں بلکہ زیادہ جاگا بار ہمیں شرط و عارت اے ہم مشتہ مالے ماں اچھو باہر بانگی ہمیں ماں کچھ ہمیں تو من کچھ کہا کہ تو اے وڑے گام زورتا گئے پدا ماں بی این پی جوڑ کو مثلا پدا ماں انزمام نیمہ کا شد مثلا پروگریسیو نیشنل مومنٹ اور بی این ایم کہ یہ اختر میں انگلی سر کر دی ماں پدا یک جاگہ بوتا ہے بی این ایم ٹائم
ਪਤਾ ਬੀਐਨਪੀ ਜੋੜ ਕੋ ਬੀਐਨਪੀ ਤਾਂ ਸਹਿਚਾਰ ਗਰੁੱਪ ਮਾ ਹੋਰ ਕੋ ਯਾਦ ਹੈ ਤਰ੍ਹਾਂ 1996 ਲੇਕਿਨ ਪਤਾ ਮਾ ਬੀਐਨਪੀ ਦਿਸਤੇ ਵਾਦੇ ਕੇ ਹਕੂਮਤ ਆਤ ਕੋ ਅਮੇ ਹਕੂਮਤ ਦੌਰਾਨਾ ਕੇ ਅਸਤੇ ਦੋ ਜਗ੍ਹਾ ਬਾਰ ਬੂ ਦੋ ਬੀਐਨਪੀ ਬੂ ਪਤਾ ਅਸਤੇ ਸੇ ਯਕੀ ਵਤ ਬੀਐਨਪੀ ਅਵਾਮੀ ਨਾ ਮੇਰ ਕੋ ਲੀਡਰਸ਼ਿਪ ਮਸਲਾ ਨੇ من شمارا مختلف ہے گوشت من گوشت کے یک تو شین کے اما ڈائگنوزز آنے مسئلہ ہیں تشخیص ہے مسئلہ ہیں قومی دومی ایشین کے راو راہ بند کجام اختیار کرنے بھی فرض کر تو ڈائگنوز کو ایک قوم غلام ہے محکوم ہے پنجاب پہ حاکمیت ادا قائم ہے پنجاب پہ شہر کالونی بنائیں تا اور ایشی آزادی اور مکمل سلب کو تا ایشی سائل وسائل پہ لگائیں اسے سرزمین نو پولا گائیں اسے تمام چیز پولا گو برا گائیں فرض کیا اے ڈائگنوز درا آتنگ نو یکی گوشی بھائی مان کے استے پارلیمنٹ آ دے رہی کو آ دے رہی جل سے جلوس دی کنی ماترا جو مثال ہے ٹچ کے ٹریٹمنٹ کو جا میں ما جو ہمیں گوشی یکی گوشی دیگر گوشی نا من صرف کو آ رہی لیکن کدی اگر من ایک دو ممبر پارلیمنٹ تھا آئین آخیر اس کا نیر کنی تھا کہ بچار مزہ نے گامے ضرورت ہے تو مخلوق کسان گاما بے خیال بے کام ہاں یہ خاطر گوشی کسی گوشی نہ من تو صرف پارلیمنٹ آ رہی بلوچ قوم درد درمان پارلیمنٹ ہے اور چونکہ پاکستان کا مانک لوٹی پاکستان اٹانمی کوشش کری لیکن دیکھا یہ کہ گوشی نہ ماں کے استے آ کے خود رادیت لوٹی بلوچ قوم اور اس یار ماں انٹرنیشنل قوت نہ دیکھو لوٹی کیا میں تحریک جو پیش رفت بے کہا کہ انٹرنیشنل قوت کے سے شیرا تعاون کمک مدد بھی کنا اخلاقی سیاسی کمک مدد بھی کنا اور بلوچ دے انچو تیار بے بان کیا یک بلائیں تبدیلی خاطر یک انقلاب خاطر آزادی انقلاب اور بلائیں تبدیلی بے بان اور من کے سے جد و جہد ہر قسم کے میں بلوچ واسطہ وقت و آلات روشنی مناسب بھی اما درست جد و جہد قسم نے استعمال کرنی میں اے خاطر استعمال کرنی کہ بلوچ قوم تا شعور بیت بلوچ قوم منظم بھی بلوچ قوم کے استے آئیں تا تنظیم بیت بلوچ قوم تا ڈسپلن بیت بلوچ قوم یا کوئی نیما گبر بھی نو کے استے آئیں آجو آجو کے استے نزدیک بھی بلے بارو بانگے ضرور دور کرنے واسطہ ضروری ہے کہ ماں سنگل پارٹی نہ بھی کم از کم نزدیک بھی بہیں ماں ہمیں نو تجویز منی چاہیے تفاوت اکا مبی کہ بلکل اڈومی دیما بوشتا آئیں تا لاتے پرنسیپ یعنی پرنسپل کی استا اصول کی استا دنیا آئے تھا مبارز بوتا آنے کے رامے اصول استے اول ایشے کہ ماں تمام وطی انرجی آرہ توانائی کی گوشنتے یا وطی قوت آرہ دشمن خلاف استعمال بھی کرنے دشمن حکمت عملی طور طریقہ بزانے دومی کی استے ماں یک ایشوی ذرا مثلا اگر یک دماغا یک اسٹوڈنٹ یا یک بلوچ ورنہ یک فرزند گرفتار بھی تو چاہے ماں امائی تعلق یا کہ اس باشی ہستے نیستے پارٹی یا شستے نیستے یہ نظریہ نظریہ فکران فکر آستے نیستے ماں باعت کے تھی وگے بلوچستان سارا ایجیٹیٹ میں کرنے گی ایشو آرہا مثلا مرچی زرینہ ماں ہمیں گوشیں کہ بلوچ قوم یک جگہ متحد دی ہستے مثلا ماں شمارا ایک مثال دی نواب اکبر خان بگٹی شہادت وقت تھا کسے نچارت کی ای ماں اے پارٹی گا یا دیگا پارٹی اتا کی کھوئٹا تا جن آدم آدے وطی بچہ کا نگو شما گسان چی دننا در بائیت بغاوت کنے بھی کنے ہر چیز کنے بھی کنے انچو نیستا ای بلوچ قومی یونٹی مستے نہیں ازار ہے اور بلوچستان اپریشن شروع بھی ماں چار جمعیتی کو جلسہ جلوس کو ار پیم کو شما دیستے پہ یجام اڑتال بھو دیگا پیمے اڑتال بھو تگا بلوچ متحدہ تھا ہمیں پیم نو انو زرینہ مری یہ مسئلہ ہے بود تمام بلوچ کے استے تمام جاگا نیتا شما دیستا ہے مظاہرہ کرتا گا بالاچ مری یہ واقعہ بو اور آئیں برسی بو بی این پی آئیں برسی آرہ مرکزی ماں کال داتا آئیں برسی منائیں نک بو گندہ ہے زرینہ مری یہ تو نامہ گر گئے ارے ایک قطوت جا چیکے مارا جس کریں گیا بلوچ سوسائیٹی ہوتی لگتے ہیں نانزم ماں صرف آماتی اما سوالا کور بھی کنی پتا اینے میں کا کائیں ماں میں گوشک لوٹا گا تھا کہ اول تو بلوچ قوم انرجیا یک دومی خلاف بجائے دشمن خلاف استعمال بھی یک دومی دیما اوشتا کے بجائے دشمن دیما اوشتا کے تیاری بھی کنی سیمی یک ایشو بھی یا دو ایشو بھی بلوچ امائی سرا وطارا متعد گندگ و نندگ واسطہ بلوچ قوم تیار بھی مختلف پارٹیاں نے گوشت گپا گوش بھی یک دومی گپا گوش یک دومی موقفہ گوش بھی یک دومی خلاف تبلیغات مکانات اتحادہ تو بھی آئے
ای وسیع اتحاد بھی ہمیں اتحاد دیتا یا دومی پجارک بھی ممکن ہے ماں یک دومی بہترین لائی بھی میں ممکن ہے ماں باندھا تیرو درست وقتی اس بانا ختم بھی کنے پارٹیاں ختم بھی کنے یک سنگل پارٹی یہ شر بھی کنے شر ہے تو اسی وقت راست ہیں صرف ایسی کہ میں نیت میں ارادہ پختہ بھی اور میں یک دومی یار برداشت بھی کنے اور میں اے سرپد بھی میں کہ یک عام بلوچی دی مبارزہ کرتاں گا صرف ایک سردار زاگ نہ بلکہ یک عام بلوچ کے انقلابی ہیں باشعور ہیں یک عام دہکان یک عام بزگر یک عام مردم کہتے ہیں آندھی انقلابی تھا مزہ نہیں آئی رولے بھی وہدے کی یہ چیزیں سمجھیں کہ عام بلوچی دی لیڈر بوتا کند منی خیالہ اچ مشکل لینا ہے کہ بلوچ یک سنگل پارٹی نے مگمر مامی کچھ کہتا وجہ کہ کوار زرینہ مسئلہ ہے اندے ماتا انٹرنیشنل جیسے ادارہ ہی نمگا چی بلوچ سوسائٹی تو کا بلوچ سر ظلم ہوا پیشہ چی بھوتا بلے اولی رندہ یکی آتھینٹکلی پدر بھوتا ایک مسئلہ ہے کیا تا نو بلوچ ننگ ہے نامو سے مطلب دنیا شنگ بھوت کے دا چوش چاب رگو گئے بلوچ جند یا مگندہ ڈیرا لیا ڈیرا مراد جمالی دا در بدر کب تگا گوارا ماسا چکا وطو ہارو گو پسنگو آپ ہو رگا ہاں میرے گا ہاں مامی کچھ یہ قوم پرس جماعت بشمول بلوچ قوم مروچی کجا اوشتا تھا ای بڑی جو سے سویتا لیتا منی خیال بلوچ قوم شما گندہ گئیں کہ بلوچ قوم تاریخیں یک بدترین دورہ شیوتی گوزر گئیں بلوچ قوم امتیان یک نمگا ایشن کی بلوچ قوم یک افسد و افتاد کلومیٹر دراجیں بلوچ سمندر ہیں آ سمندر آرہا کیستین گوادر میگا پروجیکٹ نام سرا 1.5 کروڑ غیر بلوچانہ آرہا گو آباد کرنے کو میں زبان سکھا میں مائی گیری سنا درستن تباہ و برباد کرنے کے بلائیں منصوبہ دیں بوتا یہ بلائیں چیلنج ہے من تو گوشیں کہ آزادی تو ٹائم آرہ فکس کرتا نہ کنے بلے ایشی خاطر مبارز ہے تو ٹائم آرہ فکس بھی کنے بہادر میں پرچہ کہ باندھا تو روشی کراچی ہے جوڑ بھی کولاچی ہے کراچی جوڑ بھی اور انو اگر کراچی آرہ یکی بھی گوشی پر بلوچستان باہر بوتا بزوری اما کجا بلوچی گوشی ہے وہاں واقعی ایشی آرہ زوری پرچہ ایک مشکل ہے بوتا پرچہ ایشی بانزان آبادی آتا من گوادر واسطہ دے گوشی کہ ار کسے کے چاہے ار وڑے مبارزہ رہا زانت خنا گائیں چاہے ڈوکے دور بدن جلسے بکن جلوس بکن اڑتالے بکن پیا جامے بکن ار پھیم کور کو رہا ہو ار وڑکا گوادر میگا پروجیکٹ منسوخ بکن آئے ایشی ار بیداری منگوشتے اے تو کھولا شی موت و زیست مسئلہ یک دومی بلوچ قوم مرچی کے استے 6-5 ملٹی نیشنل کمپنیز آنا اجازت دے بوتا تئی سائل تئی کے استے وسائل تیل گیس معدنیت درست آن کشگو براگانت سندک پروجیکٹ ہیں ریکوڈک کے پروجیکٹ ہیں دیگا پروجیکٹ ایشانہ دار کے خاطر بلوچ قوم کے استے ہمت پیش بیداری اشیر بیداری میں لیتے یہ پروجیکٹ اندے پر سے کہ مارا واقع اختیار نہیں مائشہ کشن چند مارا ایک ملازمت رسی بانر رامائیہ شد مارا کشن صحیح یہ دو سیمی بلوچ قوم کے استے بدترین دورہ چھ اے شکلہ گوزہ گائیں کہ آئیں دے ماں انسانی حقوقانی وائلیشن بھو گائیں کیا زرین مری کے ستا ہے یا کسیارا گرفتار بھوتا یا ٹارشر کنک بھوتا یا دیگر کنک بھوتا تو امی خاطر ماں امی گوشیں کہ بلوچ قوم اے درستیں دورہ چھ گوزہ گائیں بلوچ قوم کے استے ار چیز کے ہمت پیشدارک لوٹھی مبارزہ تا دیما بروی وتی جنبش منظم بکن او من بلوچ قوم تا یک صلاحیت گندگا آجو گرگ صلاحیت ما بلوچ قوم تا گندگا چونکہ مشکلات استے ما اے گندگا کہ اے پاکستانی ریاست کے استے اے دے ڈریا گائیں اے دے کھپ گائیں اے یک کینسر مرض تا مبتلائیں یہ دنیا کرپٹ ترین ریاست نے زمرہ تات یہ فیلڈ ریاست نے ناکام ریاست نے زمرہ یاد کیا یہ ریاست یک قومارا مزید کیستے غلام داشت نکن گئے اور میں سائل وسائلہ کیستے مزید اگر بلوچ قوم بیدار بھی اشیارہ اگر بلوچ قوم وط بیدار بھی میں ملا اتا کہ میں مذہبی مردوں میں دے بیدار بھی میں کہتے اما کے حکومت آنی تا نشتا گا اما کے دولت اورگان آنی تا استے آن دی بزانا کہتے گوادر کہ میں کل آنی موت سوزیز تے مسئلہ ہیں تو من نگن دی کہ ماں بلوچ قوم کہتے منزلہ وطی ادھا فسر میں بھی وجہ منچو گندے کہ میں سراؤنڈنگز افغانستان امریکہ پریزنس سے نیٹو فورسز آنی
پریزنٹ سے پتا گریٹ گیم میں ایک تسلسل پیدا کے پشتے سب 150 سال ہیں اور انو لاتے میپس بھی ہم دیما تگائتا گریٹر بلوچستان میپ سے ہم ہستے ہیں اے بابتا میں جس کنگ لوٹیں کہ تو اچھ ڈیموگرافی گب جب گوادر نہیں رو پلے میں کوئٹا گئن دے ڈیموگرافی کا اچھا خاصا چینج بوتا وہ مسلسل بو گئن بلوچ اقلیت بو گئن پتا بلوچ باہرو بانگا ہم گن دے سیاسی طور پر باہرو بانگے اچھو اوالے بلوچ ڈیوائیڈ ہیں نوگر ایکسٹرنل فورسز ہاں ملائیں انٹرنیشنل پاورز ہاں آ بلوچ ارا چون ترجیح دے آئے وہ میپسا نے مطابق آیا بلوچ کو جا اچھتا تھا بلوچ تیار ہے نا تیم کانسیکوینسز ہیں وستا امی من تو یک تو بلوچ کو مرا دیم ترین کانسیکوینسز ہیں بیزانت کے دیما چی تبدیلی آئے گئے یہ خطہ تھا پرچے جیو سٹریٹیجیکلی بلوچستان اگر تو سمندر آ بگیرے بلوچستان سرزمین آ بگیرے ایک یستے کلاش امپورٹنٹ امی خاطر بگ گیم دی مرکز میں بوتا کن دو میں ایشن کی پاکستان مزید ضرورت انٹرنیشنل کمیونٹی دے ما نہ مانتا ہوں ہاں ہر چیز کے پاکستان مزید دارن تو آنے سر شاید ضرورت بھی بیدارن دے سہمی ایشن کی خطہ تا ایک بلائیں جغرافیکل تبدیلی دی آئے گئے نو بلوچ یک بلائیں شاید کپگی ہیں تو مثلا اگر پاکستانی ریاستی ڈانچا رکھو شاید یہ کپگی ہیں نہیں صرف ہمیشہ کہ بلوچ قوم اسی چیرا میت بلوچ قوم و تارا منظر بکم و تارا تیار بکم بلوچ قوم یک ریاست بوتا ریاستی بلوچ قوم یک ملک کی حیثیت داشت ہے داشت کنت اور آئندہ ایک ملک کی حیثیت و تارا انٹرنیشنل میں پتا داشت کنت یعنی انٹرنیشنل ڈویژن آف لیبر کیا یہ باقی ضروری ہے شوستا انٹرنیشنل انڈیپینڈنٹ اسٹیٹس یعنی کمیونٹی کا گشتہ نہ کریں جی ہاں انٹرنیشنل ریلیشنز آنی تو گشتہ کریں انٹرنیشنل توازن تا تو گشتہ کریں ان ٹرمز آف کے تیکر مادنیات ہستے وسائل تمام چیز ہستے تو وہ تارہ داشت کنے ہمیں خاطر تو مگب رائیں کہ تو وہ تارہ آئند داشت نہ کنے تو وہ تارہ داشت کنے امت ضرورت ہے تعاون ضرورت ہے تپا کی ضرورت ہے یا کوئی ضرورت فکر و نظریہ ضرورت ہے وجہ ابھی جال بلوچ ماشاء اللہ باز باز منت وارے شما میں بس واحد کشتا باز باز شما از باز منت وارے شما مچی بلوچی تا میں چیارا گفتا ہے Thank you.
ਹੋਵੇ।